انا فله. اهلا. انا اشتقت لكم نفس ما انتم اشتقتوا لي. ادري اني قطعت عنكم فترة طويلة، بس رادين بالموسم الثالث، وفي العاب انتم تعرفونها، بس في لعبه جديدة. عشان تعرفون شنو اللعبة الجديدة كملوا معي لنهاية الفيديو. اليوم ضيفي سالم السالم. اهلا وسهلا. اهلا، شلونك؟ تمام الحمد لله. اول شيء انا شفت الحلقات مالتك وفي ضيوف وايد انحطوا بمواقف ما ودي انحط فيها اليوم. ترى مجهزت لك حكم والله، وانا جاية بالطريق طلع على بالي. وانا جاهز حق التحديات. جاهز تخسر يعني؟ افوز. ان شاء الله. قول. خسر. قول ان شاء الله، سوي دعاء، سوي دعاء. اول لعبه راح تكون لعبه شنو. شنو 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 شنو؟ شنو؟ انت راح تلبس سماعه لمدة دقيقة ولازم تقرا شفايفي، لازم تعرف شنو قاعد اقول بخلال هالدقيقه. سوالف خبث وخبائث. لا مو عندي. ما تقول عدل. لا انا ضيف تفكر. عندك الحين بالاستديو، وين بس- الخبث وخبائث بعد؟ ما لا، عندي، ما فيها مزاج. يعني تسوي لي كذي، لا تقول لي الجملة بضمير عشان اقول لك انا الجملة بضمير. okay تم. okay؟ تم. يلا بدايتها هاك البس. كذي. يلا. بدايتها خسارة. مدرسه. مدرسه؟ وع. صدق؟ اول مرة. من اول مرة. شنو هذا؟ قلت لك. شوف بس، شوف انا قاعد اقول عدل. okay، ما راح اقول عدل، ما راح okay. استعمل الخبث والخبائث كلش. okay، رقدت من البداية، هذا نقطة. شنو هذا؟ سيارة سيارة. طه، فيها طه؟ لا. ها. سيارة. طلال. سيارة. سيارة. صح. سيارة، okay. ها، وين الخبث والخبائث؟ لا. ما في. ماكو ماكو، بس حلجه مو واضح نفس وضوح حلجي. شو بده؟ شو بده حبيبي لقلبي؟ تدري منو اللي كان حلجه صعب؟ منو؟ المصور يوسف المعتوق. ترى انا كنت اقدر اسوي خبث والخبائث الحين المرة لا لا، الجاية. هو مسكين حلجه صعب، حلجه صغير حتى ما قايلت يبين، أنا ها؟ بالحلقة، يوسف سامحني بس حلجه كان صعب. يلا دوري. يلا، دورك. حليب كاكاو. شنو؟ حليب حليب. حليب. كاكاو. حليب وقهوة؟ كاكاو، حليب كاكاو كاكاو. من جاينا؟ حليب. حليب. كاكاو. كلمة ثانية. كاكاو، قاعد يصرخ وايد. كاكاو. حليب كاو. كاكاو. حليب كاكاو، حليب كاكاو، والله جبتها. تدري إنك قاعد تصرخ. صدق؟ اقسم بالله قاعد تصرخ من صراخ. الاغاني. إيه. مو مني. يلا، عطني شيء نفس ما عطيته سهل. الدب القطبي. اندومي. راح ايمنك، الدب القطبي. قاعد من النوم. قاعد من النوم ليش؟ لا، الدب القطبي. لا تسوي كذي. إيه، انا ابي كذي. شنو اول واحدة؟ الدب. نوم. الدب. دب. ايوه. الدب. ايوه. الشيء. هذه الاولى، الثانية القطبي. الدب نام. لا. نايم، الدب قاعد، قاعد ياخذ وقتي. الدب القطبي. الدب القطبي. صح. مع الكواسير، مع الكواسير اشتغل مخي. قاعد اغش بس ماكو فايده. يلا. الجولة الاخيرة. نعدم من السم عنده. الجمل. جمل. كلى اكل اكل البضاعة. الصحراء. الجمل. جمل. اكل البطاط. بطاط. هالثالثة، الجمل اكل البطاط. جمل ياكل بطاط. لا، الجمل اكل. جمل ياكل. اكل. جمل الاولى، الثالثة بطاط. البطاط. البطاط. ايه، الجمل اكل البطاط. جمل ياكل البطاط. اكل اكل اكل. لا ما قاعد تنطق عدل. والله قاعد اكل اكل. ال شنو ال؟ اكل الجمل. شي صبر أكل. العاشق يا خالص. خلها كذي، الجمل اكل البطاط، الجمل اكل بطاط. جبل ياكل بطاط. خلص وقتك. بس خلاص. اكل مو ياكل. زين ما فرقت زين. لا فرقت. الحين خسرت انا؟ خسرت نقطة. على حرف. انت الحين عندك نقطتين. اي. اي ما وأنت راح تاخذ كم نقطة؟ ثالثة. عن نقطتين بس، الحين راح اخذ ثالثة. راح تخسرين. لا شوف، ما سويت خبز. زين في جمل ياكل بطاط. اساله. يدتي تلعب PlayStation. لا، افتح حلجك عاد. يدتي تلعب PlayStation. ينام. يدتي تلعب PlayStation. يلعب. تلعب. تلعب. يدتي تلعب PlayStation. التنين. التنين؟ لا، التنين وين راح؟ التمساح منو؟ لا تضحك، اعطيني يدتي. وقتي. تلعب PlayStation. يلعب الثانية. تلعب. لعب. تلعب. تلعب. ايوه، الثانية. تلعب، okay. okay، قاعد اساعدك. okay. يدتي تلعب PlayStation. شطرنج. لا، يدتي تلعب PlayStation. منو؟ القطوة؟ منو اللي تلعب؟ القطوة. منو؟ القطوة. زين. في قطوة تلعب PlayStation. تلعب. يدتي تلعب PlayStation. الاولى شنو؟ يدتي تلعب PlayStation. PlayStation. الثالثة. PlayStation. الثالثة. okay، الأولى. الاولى منو؟ يدتي. انت. يدتي، ايوه، انت صح. منو؟ واحدة غلطتي فيها. منو؟ مو القطوة، يدتي. يدتي تلعب PlayStation، الله يرحمها. الله يرحمها. تعال. يلا. يعني الحين نقطتين بنقطتين، يعني التحدي تعادلنا. للحين ما حماس. حبيت، مو حابة الموضوع. ليش؟ انت حمق انا. ليش؟ لا، المفروض انا اعلى، قاعد اسخن. ها، بداية الحلقة طمع، بدايتنا تونا الحين شو؟ الحين بنروح حق بدون لا اشوف، okay؟ هذه الاوريقة. يلا، واحد، اثنين، ثلاث. okay، اللي عندي بالمطبخ موجود؟ لا. اللي عندي القاه بالبيت؟ إيه. okay. اللي عندي ينباع بالسوق؟ إيه. okay. اللي عندي من اساسيات البيت؟ يعني يعني لازم يكون موجود بكل بيت؟ اي، تقريبا. زين. اللي عندي ينشرب؟ لا. اللي عندي نطبخ عليه؟ ايه، okay. نطبخ عليه. مو نطبخ عليه. نطبخ فيه. نطبخ فيه. شو قاعد شوف. يساعدني، لو انا كان ما ساعدته. والله العظيم احسن من كذي ماكو، قربت لك عاد. زين. انزين، اللي عندي موجود بالبيت؟ اي، عادي يكون موجود بالبيت، صح؟ انت اي. زين، اللي عندي جدر؟ لا. اللي عندي يستخدم الشخصي يعني؟ اي. okay. بس يعني مو فرشة اسنان وشي. okay. زين، اللي عندي مقلة؟ لا. اللي عندي موجود بغرفة النوم؟ عادي يكون موجود. okay. يعني مو من اساسيات بس عادي. زين، اللي عندي موجود بمكان معين بالبيت؟ تقريبا، ايه. انزين. زين، اللي عندي استعمله يوميا؟ على حسب، يعني انت يعني على حسب اذا تستعمله يوميا ولا لا. okay. في ناس ايه، في ناس لا. زين، اللي عندي نحط فيه سوائل؟ ايه. حلو، حدينا هذا. اللي عندي عطر؟ لا. زين. قربت من الضحكه. والله لا، والله ولا قربت، اقسم بالله لما تشوف راح تدري انك ما قربت. اللي عندي kettle مال الماي، ها سخان الماي؟ لا. ينطبخ فيه، نحط فيه سوائل. زين. اللي عندي شنو اقول بعد؟ اسال يعني. شنو تبي تاخذ ال hint مالك؟ لا، مو من اول مره. اللي عندي حر. okay، ابي ال hint. هذا اللي عندك، اللي عنده يبي hint، بس ترى خلاص حرقت ال hint مالك. إيه، عادي. باقي اثنين. ما وضحتي لي شيء، يعني ما اعطيتيني. اسئلتك هذه، انا شكو. يستعمل بالبيت، مو يومي، عادي في ناس يستعملونه يومي، مو يومي. انا قلت تلقاه بالبيت. okay، ما بال hint. اللي عندي يستعمل بديكورات البيت؟ لا. زين، اللي عندي القاه بالديوانيه، يعني في ناس يحطونه كديكور بالديوانيه؟ ايه. يلا. لازم الحين اجيبها. اللي عندي موجود بالصاله ولا بس بغرفه النوم؟ ينحط بكل مكان، عادي عادي. okay. بكل مكان. اللي عندي دله قهوه، ما يبي يقول ايه. شوف اللي عندك. لا. power bank. power bank، زين، شلون ما استعمله يوميا؟ تستعملينه قلت على يوميا؟ حسب استخدامك، في ناس تستخدمه كل يوم، في ناس لا. انا ما استخدمه كل يوم. شلون ما قلت يعني يشتغل بكهرباء؟ شفت؟ لو انه ماخذ ال hint. ترى انا عرفت منك. شلون؟ لان انت سالتني اللي عندي بالمطبخ، فدريت انا اللي عندي بالمطبخ. Okay. يلا. يلا. يلا، 3-2. اي كذي نبدا نلعب الحين، بدا اللعب. الحين نستانس على الحلقه، ها؟ شوف، كل شيء مبين، حتى الطاقة راح توصل. يلا. يلا. واحد، الجولة اثنين، الثانيه، okay. يلا، زين، انت خسران فانا ابلش، الفايز هو يبلش السؤال. يلا ماشي. اللي عندي يعيش بالبر؟ لا. هو حيوان؟ ما يصير تسالين سؤالين. بركز زين. اللي عندي يعيش بالبر؟ ما يصير تسال سؤالي، سؤالي ما يصير Okay. تسأله. اللي عندي برمائي؟ لا. اللي عندي حيوان؟ اي. اللي عندي انسان؟ اللي عندي نفس اللي عندك، بس انا بتاكد. Okay. احنا نفس الفئه. Okay. زين. الحين انا سؤالي يعني. اي. أنا أعيد طيبة، سؤالي. انا طيبه. اي سؤال. ايش قلت اني طيبة يا جماعه؟ اللي عندي يعيش بالغابات؟ لا. Okay. اللي عندي نقدر نربيه بالبيت؟ في ناس وفي ناس. يعني يتربى، مو شيء غريب انه هو بالبيت. شلون لا؟ بامريكا يربونه. ما يصير شيء تسوي حركات. Okay. زين، okay، ما يتربى بالبيت. سؤالك. اللي عندي اليف؟ لا، مو اليف. Okay. زين، اللي عندي حيوان مفترس؟ ايه، يعتبر مفترس. مو اليف، يعني اذا مو اليف شنو؟ لان في فئة كذي وفي فئة كذي. اللي عندي انا ايه. قاعد يضيعني. اللي عندي حيوان مفترس، صح؟ اللي عندي في ناس يربونه؟ لا. Okay. عمري ما شفت احد مربي هالكائن. Okay. زين، اللي عندي في لون اسود، يعني من الوانه يعني، او في هو اسود، يعني مثلا اسود وبرتقالي شي مثلا. في شيء قاعد ياكل. والله ماكو شيء والله. زين، اللي عندي موجود بحديقه الحيوان بالكويت؟ لا، مو موجود. زين، اللي عندي نمر؟ لا. اللي عندي طائر؟ لا. اللي عندي، لحظة، انت قلت ما ممنوع يتربى عندنا في البيت، بس هو مو مفترس، فهو ليش ممنوع؟ زين، موجود بالاكواريوم؟ اللي عندي ترى البطاريق موجودة بالاكواريوم. Okay. انت اللي يا عندي سيدي. موجود وين؟ لا، شنو اللي عندي لونه ابيض؟ عبالك بطريق؟ صح. يعني لاني قلت اكواريوم فعبالي قاعدة اعطيه hint ات. يا ربي، اللي عندي عنده جناح؟ لا. ما عنده جناح. ابي اعرف وين يعيش هذا. اللي عندي موجود، هو مو موجود بالبحر؟ اي. Okay. اللي عندي يقدر يتنفس تحت الماي؟ لا. زين. اللي عندي غرش؟ لا، استانس وهو يقول قرش. Okay. زين، اللي عندي ممنوع نربيه، بس بامريكا في ناس تربيه وقالوا لك انه ممنوع. شو الشيء الممنوع؟ مو بالماي. زين، سؤال، اللي عندي يوقف على ريوله نفس الانسان؟ مرات كذي ومرات كذي. اكثر من شيء ما اقدر انبه، ترى هذه اخر مرة انبه. شنو اخر مرة سالتي؟ زين، اللي عندي يتنفس برا الماي؟ مشهور باستراليا؟ لا. اللي عندي زين. لخمه؟ لا. قربت. ما قربت والله. كلش؟ ما قربت، لا. Okay. لخمه و Okay. زين. اللي، لحظه، والله شنو هو شيء، لحظه، في منه شخصية باباي؟ هذا في منه شخصية باباي؟ ايه. في، ها؟ اللي عندي موجود بالمحيط. اي، زين، اللي عندي عنده انياب؟ يعني عنده ناب طويل؟ إيه. يعني مفترس، ما دام عنده انياب، ليش تقولوا لي مو مفترس؟ okay، اللي عندي كنا طالت، صح؟ اطلب hint، اخذ ال hint مالك. لا لا، انا وصلت الحين، ليش اخذ ال hint؟ اللي عندي حوت؟ لا، زين، عنده انياب و اسود. دقيقة دقيقة دقيقه، والله علقت، هنكت. زين، انا ابي ال hint مالي. اللي عندي خفاش؟ لا. شوف. ليش؟ انه كورونا طلعت من الصين فقالت خفاش. زين. اللي عندي لا لون معين ولا كذا لون؟ اي، في الوان. زين، مشهور، شنو الحيوان المشهور بالصين؟ يعني ترى انا مو يعني باحثه بعلم الحيوان والله يعني، بس عنده انياب، اكيد مو ثعلب. ثعلب؟ لا. اللي عندي يعيش تحت الماي؟ والله ايه. ها، سالتك هالسؤال. إيه. إيه، لازم الحين اعيد، دقيقه. اللي عندي اللي عندك سخيف، سهل. سمكه؟ لا، مو سمك. زين. okay. اللي عندي حجمه كبير ولا كبير؟ حجمه في كبير؟ صغير وفي كبير، اكثر من شيء ما اقدر نبدا. بعد ما قاعد تقول لي شيء. اللي عندي اخطبوط. ايه. جبتها. هذا شباب. لا، باندا، اي، بالصين، صح. حتى لما شفته قلت قطبي. وترى في فيلم عن الباندا اللي هو رسوم متحركه. زين، الباندا مو مفترس؟ انت جبت المعلومات دي منين؟ تعادلنا الحين، والله والله ما نتعادل. ييب ييب. اللي بعده. اللي بعده. يلا، واحد، اثنين، ثلاثة. زين، يلا، انت اللي فزت، تبدا. اللي عندي مشهور كويتي؟ اي، كويتي. انا انا دريت ان اللي عندي بنيه لان هو فلص قبل. شلون خلص؟ قلت ما اعرفها، ما اعرفها. اعرفها، صح. إيه، يا شو ما اعرفها ريال. زين. انا اسف. خليجيه؟ ايه. اللي عندي صبي؟ إيه. okay. اللي عندي مشهورة بالتلفزيون، من التلفزيون، يعني مشهورة من شهرتها من التلفزيون ولا شهرت بال social media ودشت التلفزيون؟ لا. مو من التلفزيون. اي، جاوبوا عدل. ايه، اللي عندي ممثل؟ لا. اللي عندي مشهورة social media؟ ايه. Okay. اللي عندي اعرفه؟ إيه. نعرفها شخصيا؟ إيه. سأل سؤالين. زين. زين، اللي عندي تمثل بمسرحيات بالكويت؟ لا. اللي عندي اللي عندي معروف بال business، يشتغل business يعني؟ انشهر يعني بال business؟ إيه. لا. زين، اللي عندي متحجبه؟ اللي عندي اخوانه مشاهير؟ ايه، زين. okay، انا عندي صح، هذه سؤالي شو اسمها؟ هذا. جانت ما شو اسمها، شو اسمها؟ ال hint، مساعدة مالتك. هذه اخر مره، صح؟ انت ما استخدمتها، okay. استخدمت مالتي. زين، اللي عندي دولة قريب، يعني من دولة قريبه من الكويت؟ ايه. اللي عندي ابي hint، شو اسمه؟ hint hint. hint، okay. اللي عندي سعوديه؟ واحد حاسه انه بتحسن. حقيت حقيت. اللي عندي سعوديه؟ اللي عندي بدر الحسينان. يا بدري، يا البدري. اسيا. اخ يا البدري. كويتيه، شنو تقول لي دولة يم الكويت؟ انت قلتي لي يم الكويت، قلت لك ايه. بالكويت. اقول لك بالكويت، ليش اجاوب؟ مصحصح، مشكلته انه مصحصح يا جماعه، يعني الحين هو اعلى مني. شوف، راح نلعب الحين. هي مرة واحده. يفوز ياخذ نقطتين. Okay، مرة واحده. مرة واحده. اللعبة فيها four rounds، اربع جولات بال game الواحد. احنا راح نلعب game واحد. انا باخذ كامارو. يصير اغير؟ اي، بغير لونها. انت بتاخذين كامارو، رحتي صوب الامريكي، انا اروح صوب اخذ هذه شنو؟ لا، متسوبيشي؟ لا. متسوبيشي. مو ولا متسوبيشي هذه مع السيارات. Okay، روح عند الالماني. يلا. عيالي. انت اللي فوق، انا اللي تحت. عيالي دوس. X و R 2. المفروض ما اساعدك. اضطر والله العظيم ما تفوز. أوه. لا لا لا. شنو لا لا لا؟ شنو لا لا لا؟ والله تلعبين في والله تدري انها ثاني مرة امسك فيها اليد قبل لا تجيب بشوي. شوف الالماني بالخط. ها، والله لا ادعمك، والله لا ادعمك. كيف؟ ها، عندي غاز، كيف؟ سؤاله هو شلون شي طافني؟ شلون طافني؟ على الخبره، نلعب على الخبره. لحظه، شلون طافني؟ ليش قاعد تهيتني؟ قاعد اشوفك قاعد تقول وين خليها هي؟ تولي. سالم، وين اكثر دولة تحب تروح لها؟ اي شيء عرفته عشان ما يركز. اوه، طايفش وايد. لا، مو وايد، تخيل انه مو وايد. دشيت النفق وطلعت من النفق. معلش، العبرة بالنهايه. ترى ما يصير، هذه لعبه صبيان مو لعبه بنات. لما قاعد هذا عذرك الحين؟ لما قاعد احس اني بخسر، يعني تخيل احط لك باربي. ها، فزت الحين، ليش؟ لا، ما فزت، شنو بعد؟ فزت؟ هي لحظه، هو شلون قاعد يدوس؟ انا سيارتي ما تدوس. عن طرش ولا؟ شو عينه ولا فوز. حارة يا جماعه، عينه حارة اقسم بالله. قال لي تعرفين تلعبين، خسرت. اكيد في فزت شيء صح؟ يخليني. ولا بعد دوره؟ ما فزت، ما فزت. انت ليش عبالك ان انت فايز؟ زين، لحظه، شلون ادوس؟ والله هو ليش قاعد يدوس اكثر مني؟ ساعدوني يا جماعه، وخر التاكسي، وين التكاسي؟ لو قلت شفت حتى باللعب. انت ليش قاعد تدعمين؟ عشان اجيلك. الحين تطلعين اعذار. Okay، انطر. مو قلت انطر. لك بداية انطر. الحلقة راح افوز؟ يما انا وين؟ انطر انطر انطر، والله جايت لك، ما بيننا وايد ترى. يا رب تدعم شيء وتخسر في الاخر. هذا اللي انا قاعد اخذه منه فايده. فزت انا؟ الحين؟ ما فزت، ما فزت. ليش وكم؟ عبالك انك فايز؟ اخ، دعمت. احسن احسن، ربك ربك. زين، بقولك انت مزهب لي حكم؟ اي. ترى احنا زملاء. صح، نسيت. ترى ما بيننا وايد والله. هاي ما بيننا وايد. والله وين ما كنت بالخريطة؟ مو مبينة ولا؟ انت كم؟ 53 صح؟ انا كم؟ اقرا، انا كم؟ عادي، انا من دون. اقرا اقرا، انا كم؟ ركز. قلب. احسن احسن، اي يلا احسن. يقول ريايل يعرفون يسوقون، هم بلعب ما يعرفون يسوقون. لا تكفى، خلينا القيادة لكم. اي، يلا شوف، ها، ايوه، ترى انا دخت، حسيت لي النومه، ايوه. بس الفوز لي. لا لا، مو الفوز لك، انطر والله انطر. اخذ هذيلي، ليش ما قاعد تاخذ بدون لا اخذ، انا فايز. اخذ زين، اخذ، انطر انطر. واي يا جماعه، سالم ساكت ما يسولف. مندمج لاني يخاف يسولف حيل ويخسر. مندمج. انا قاعد احاول اسولف كثر ما اقدر. زين، حلو، يعني ما بيننا وايد ترى. والله ما بيننا وايد. والله ما بيننا وايد. والله انا خلاص. انا 64، انت 71. خل اخذ هذيل كثر ما اقدر، بس مشكلة تدرون شنو يا جماعه؟ ان انا ما قاعد اشوفه بالخريطه. اعذار. هل انت عذر تشوف ان أقبح من الريال يقدر يسوي اكثر من شيء مع بعض؟ شلون؟ يعني انت تقدر تسولف، تفتح معي سالفة واحنا عادي كذي نلعب؟ جدا. يلا خل نسولف. تبين تخسريني؟ لا، يلا، انت قلت عادي الريال يقدر، يعني والله الريال يقدر عادي. multitasking. يلا. ضامن الفوز انا. يلا، okay، خل نسولف. شنو يلا بطل. اكثر شيء تحب تسويه بوقت الفراغ؟ وقت العب بلاي ستيشن. واضح. لا لا، والله ترى في شيء، في غش قاعد يصير، في غش قاعد يصير هني. شكلي تحسفت ان انا حطيت البلاي ستيشن بهال season يا جماعه. زين، انا احس في شيء قاعدة اسويه يخليني ادوس، في شيء قاعد يخليني ما ادوس. انت ليش قاعد تراسين غاز 24 ساعه؟ خلصت. عشان ادوس. شنو غلط؟ معد، انت ايش رايك؟ شنو تشوف انه منو فايز؟ انا. مبين واضحة صح؟ لا لا، ترى مو فرق كبير، انت ولا تنرفزوني، اعصب عليهم عشان فهمتوا؟ ترى مو gentle انك تفوز على بنيه، احسن كل ما يخسر انا استانس والله. انا 95%، 96. اي، وانا كم؟ اقرا. والله قريبه، والله قريبه. زين، شكلها الكامارو مو خوش سيارة. بعد قبل تجي تدربت انا بالبي ام وخسرت. شفروليه رفعوا عليهم قضيه، ها فزت. لا لا، فاز فاز، خلاص خلصنا كل الجولات. خلاص، بعد ايش الحين قاعد لحظة. الحين؟ زين، انطر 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 علي. فريت باريس كلها انا. انا كان المفروض ما وديك باريس. زين، ماكو امل يعني؟ امل خلاص ماتت خلاص، يعني انا خسرت. زين، ماكو لعبة جولة ثانية؟ كنا خلصنا مو قلت لك بسرعة. انا بداية الحلقة انا فايز فايز. هذا الميدان يا فله. كل اللي قالوا كذي اقسم بالله طلعوا خسرانين. بس سالم غير، صدقيني. والله كنت بزهبتك حكم حلو. انا اول ضيف افوز عندك بالحلقه؟ انت اول ضيف ب season 3. صدق والله؟ اقسم بالله الافتتاحية وفايز عليك؟ معاك، شفتوا؟ زين، هو ترى ما يدري انه في حكم، يعني ما حاولت لا إني تعالي، انا أختم. عندي حكم. شنو؟ قال لي زين الاحكام نقدر يعني مو يعني مو احكام تيك توك عاد يعني. الحلقة الجاية تشيلين اللوحة اللي وراك، تحطين صورتي. يا ربي ليه، يا ربي ليه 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 ليه، اللهم لا اعتراض، يا ربي ليه. انا استمتعت باللعب وانا معك. والله. اتمنى ان انت تستمتع. وايد. واكيد لنا حلقة ثانية انا افوز فيها، لان انا زعلانه. نعطيك أقسم بالله انا مجال. زعلانة صدق. نعطيك مجال الحلقة تعطيني الجاية. مجال، okay، شكرا صراحة ما قصرت. اذا انتم حبيتوا الحلقة لا تنسون تسووا لي share، like، subscribe، فعلوا زر التنبيهات ونطروا الحلقات الجديده. يؤسفني اقول لكم ان هالمرة كتبوا لي كومنتات انا واسوني. زين فله، انا ولا مرة قلت. شنو؟ سووا يا جماعة like و share و sub. أنا أقول لك. انا اقولها بالانجليزي، انت تقولها بالعربي. okay، اشتراك. اشتركوا بالقناه. bye.